أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وتحسبهم أيقاظا وهم أيقاظا وهم आपने तो पढ़ दिया, ये ज़ुआ है। أيقاظا وهم أيقاظا وهم وتحسبهم أيقاظا وهم وتحسبهم أيقاظا وهم رقود. رقود. अब दाल पर वक़फ़ करेंगे तो रुकूद। رقود. وتحسبهم أيقاظا وهم رقود وتحسبهم أيقاظا وهم رقود. दाल पर कलकला होगा, रुकूद। رقود. ونقلبهم ونقلبهم ذات اليمين ذات اليمين ونقلبهم ذات اليمين ونقلبهم ذات اليمين وذات الشمال وذات الشمال. ली लाम है, अब वक़फ़ करेंगे वज़ात الشمال وذات الشمال वक़फ़ करेंगे शिमाल। شمال. ونقلبهم ذات اليمين وذات الشمال ونقلبهم ذات اليمين ذات الشمال. आपसे वाव मिस हो गया, वज़ात الشمال। ونقلبهم ذات اليمين وذات الشمال ونقلبهم ذات اليمين وذات الشمال. अब मैं इधर तक इकट्ठा पढ़ने की कोशिश करते हूँ। हमने वक़फ़ किया था ना, रुकूदू, ये मिलाएंगे। वतहसबुहुम अयक़ाज़ा वहुम रुकूदुन वनुक़ल्लिबुहुम ज़ातल यमीनि वज़ातश शिमाल وتحسبهم أيقاظا وهم رقود ونقلبهم ذات اليمين وذات الشمال. وكلبهم
ये हम में मीम साकिन के बाद बा है, बोले मीम इनके बाद बा है। मीम साकिन, मीम साकिन के बाद बा है, तो गुन्ना और इख्फा करना है। तो गुन्ना और इख्फा करना है। वकल्बुहुम वकल्बुहुम बासितुन बासितुन ذراعيه ذراعيه بالوصيد. بالوصيد अब वो कब करेंगे? بالوصيد. بالوصيد وكلبهم باسط ذراعيه بالوصيد. وكلبهم باسط ذراعيه بالوصيد. بالوصيد कलकला दाल पर. بالوصيد لو اطلعت لو اطلعت عليهم عليهم لو اطلعت عليهم لو اطلعت عليهم لو اطلعت عليهم لو اطلعت عليهم. मैं आपको ना अकेला लफ्ज पढ़ा देता हूँ. लाम ज़बर ऐन ला. لا हाँ जी. لو اطلعت عليهم لو اطلعت عليهم لوليت لوليت لو اطلعت عليهم لوليت لو اطلعت عليهم لوليت لو اطلعت عليهم لوليت. इसको 2-3 दफा पढ़ते हैं. लवल्लैत لوليت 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 لو اطلعت عليهم لوليت لو اطلعت عليهم لوليت لوليت منهم لوليت منهم لوليت منهم لوليت منهم لو اطلعت عليهم لوليت منهم لو اطلعت عليهم لوليت منهم فرارا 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 ولملئت ولملئت इसको ऐसा ना فرارا ولملئت فرارا فرارا ولملئت ولملئ लाम ज़ेर हमज़ा है आगे.
ولملئت ولملئت منهم منهم ولملئت منهم ولملئت منهم رعبا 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 ولملئت منهم رعبا ولملئت منهم رعبا لو اطلعت عليهم لوليت منهم فرارا لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا माशाअल्लाह गुड ट्राई अब मैं रिपीट करूँगा क्योंकि मैंने वक़फ़ किया था लवल्लैत मिनहुम फिरारा वलमुलित मिनहुम रुअबा لوليت منهم فرارا ولملئت منهم رعبا أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم وكذلك وكذلك بعثناهم بعثناهم ليتساءلوا ليتساءلوا بينهم وكذلك بعثناهم ليتساءلوا بينهم وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قائل منهم كم لبثتم قال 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 قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما أو بعض يوم يوم चलो ठीक वक़फ़
يومنا سلام. قالوا لبثنا يوما أو بعض يوم. قالوا لبثنا يوما أو بعض يوم. قالوا ربكم أعلم بما لبثتم قالوا ربكم أعلم بما لبثتم قالوا ربكم أعلم بما لبثتم فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر अभी तक पढ़ते हैं فابعثوا أحدكم بورقكم هذه إلى المدينة فلينظر أحدكم بورقكم هذه المدينة فلينظر هنا فلينظر أيها أزكى طعاما فليأتكم فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا अब वक़फ़ करेंगे أحدا فليأتكم برزق منه وليتلطف فليأتكم
वल्यत पहला ताज है ना भरी के फिर लब उमर वल्यतलत्तफ وليتلطف وليتلطف ولا يشعرن بكم أحدا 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 أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم إنهم إن يظهروا إنهم إن يظهروا ये यौ ज़ागो ना जाल की आवाज से मिक्स ना हो यौ इन यظهروا إن يظهروا عليكم عليكم إنهم إن يظهروا عليكم إنهم إن يظهروا عليكم يرجموكم يرجموكم إنهم إن يظهروا عليكم يرجموكم إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم أو يعيدوكم झटका लगा के أو يعيدوكم أو يعيدوكم في ملتهم في ملتهم أو يعيدوكم في ملتهم أو يعيدوكم في ملتهم إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ما شاء الله very good أو يعيدوكم في ملتهم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا ولن تفلحوا ولن تفلحوا ولن تفلحوا गुन्ना छोड़ दिया आपने वलन तुफ्लिहू ولن تفلحوا इज़न अबदा إذا أبدا जाल पर सीटी ना है इज़न अबदा
إذا أبدا ولن تفلحوا إذا أبدا ولن تفلحوا إذا أبدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم أو से रिपीट करें أو से أو يعيدوكم في ملتهم ولا تفلحوا إذا أبدا एक दफा फिर तो इन यज़हरु इसका आपने ख्याल करना है यज़ मोटा पढ़ना है إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم अब इधर से रिपीट कर लें वलन تفلحوا إذا أبدا أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم وكذلك أعثرنا را से पहले ज़बर है ना सर أعثرنا عليهم وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله दाल ना मोटी हो वa'दल्लाह وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله فكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله
माशाअल्लाह। हक़्क़ुन व, حق و अब मैं ना वक़फ़ करूँगा हक़्क़ुन पे, तो मैं पढ़ूँगा हक़्क़, यानी हक़ حق क़ाफ पढ़ूँगा, शद पढ़ूँगा, कलकला करूँगा, लेकिन दो पेश नहीं पढ़ूँगा। ठीक वकज़ालिक अअसरना अलैहिम लियअलमू अन्न वअदल्लाहि हक़्क़। وكذلك عثرنا عليهم ليعلموا أن وعد الله حق माशाअल्लाह, आपने सांस कंप्लीट कर ली, लेकिन एंड में शद हक, आपने हक को शद का थोड़ी सी गलती होगी। حق ठीक हो गया। हक़्क़ुन व अन्नस्साअत, حق وأن الساعة अब हम रिपीट करेंगे। लियअलमू अन्न वअदल्लाहि हक़्क़ुन व अन्नस्साअत, ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها। لا ريب فيها अब फीहा पर वक़फ़ करना है, तो इधर कोई चेंजिंग होगी वक़फ़ करते हुए? हम फीह बोलेंगे। गलत। अब वक़फ़ कर रहे हैं, जो आखिरी हरफ है ना उसको देखना होता है। आखिरी हरफ अलिफ है तो वो पहले ही खाली है, तो सेम ही रहेगा। फीहा, फीहा जिसे आम जगह पे लगता है ना वक़फ़ करते हुए कि एंड में तब्दीली करनी है, जैसे दो ज़बर हो तो बुनियाना, और ये यतनाज़ऊन, तो फीहा इसमें कोई तब्दीली नहीं करनी, इस तरह का जो हरूफ़ मद्दा एंड में आए। ठीक है। लियअलमू अन्न वअदल्लाहि हक़्क़ुन व अन्नस्साअत ला रैब फीहा। ليعلموا أن सांस ले लें, कंप्लीट सांस लेकर शुरू करें। ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها माशाअल्लाह, ठीक। इज़ यतनाज़ऊन, إذ يتنازعون بينهم إذ يتنازعون بينهم أمرهم إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا
فقالوا ابنوا عليهم بنيانا فقالوا ابنوا عليهم بنيانا ये अलैहिम में मीम साकिन के बाद बा है तो क्या करना है गुन्ना अलैहिम बुनयाना عليهم بنيانا إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا बुनिया झटकाना बुनियाना بنيانا और एम रो रा पर जबर हो तो मोटा एम रोहुम أمرهم आगे रब्बुहुम ربهم أعلم بهم أعلم بهم ربهم أعلم بهم ربهم أعلم بهم قال الذين قال الذين غلبوا على أمرهم على أمرهم لنتخذن عليهم مسجدا قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سيقولون ثلاثة رابعهم كلبهم سيقولون ثلاثة رابعهم كلبهم كل का बारीक बने كلبهم سيقولون ثلاثة رابعهم كلبهم ويقولون خمسة خا को मोटा बने
سادسهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم ويقولون سبعة وثامنهم كلبهم. आप आगे चले गए हैं, मैंने पीछे वाला पढ़ा है. ويقولون خمسة سادسهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب رجما بالغيب. अब वक़फ़ करेंगे रजमा बिलग़ैब رجما بالغيب. ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب رجما بالغيب رجما بالغيب. ويقولون سبعة وثامنهم كلبهم ويقولون سبعة وثامنهم كلبهم ويقولون سبعة وثامنهم كلبهم. قل ربي قر लाम जो है ना साइलेंट है. قل ربي أعلم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل إلا قليل قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل. ما شاء الله सही हो गया. فلا تمار فيهم إلا مراء ظاهرا वक़फ़ करेंगे ظاهرا
فلا تمار فيهم إلا مراء ظاهرا فلا تمار فيهم إلا مراء ظاهر नहीं, वक़फ़ ज़ाहिर नहीं करना था ना. हाँ जी, फिर पढ़े فلا تمار فيهم إلا مراء ظاهرا فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا. वो कब करेंगे أحدا. ولا تستفت فيهم منهم أحدا. قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل. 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 فلا تمار فيهم إلا مراء ظاهرا فلا تمار فيهم إلا مراء ظاهرا ولا تستفت فيهم منهم أحدا.